محرم دی شان، محرم دی عظمت، عاشورے دی عظمت، ایندا حضرت حسین پاک دی شہادت نال کوئی تعلق نہیں۔ شہادت برحق ہے۔ حالانکہ حضرت حسین پاک دی شہادت کربلا اچ میرے نبی پاک کوں حضرت جبریل دے ذریعے رب نے پہلے ݙس ݙتا کہ ایویں تہاݙا نواسہ رسول کٹسی، شہید ہوسی، ایویں مٹی ہوسی۔ اگر آپ چاہویں نا تے جوں ہی جبریل نے اطلاع ݙتی ہئی، آپ اوندے بعد عاشورے کوں مناوݨ شروع کر ݙیویں نا۔ اگر کہیں دی شہادت دی وجہ توں کہیں ݙینہہ کوں تعظیم ملݨی ہووے ہا، نبی علیہ السلام شہادت حسین دی جبریل دے ذریعے خبر سݨے نا، تے آپ اوں ݙینہہ کوں تعظیم والا بݨا ݙیوے نا۔ نہیں بݨایا۔ حضرت عمر دی شہادت دی خبر نبی سائیں کوں پہلے مل ڳئی۔ او جیڑھے ویلے پہاڑ ہلیا ہا، آپ نے اوں پہاڑ کوں آکھیا ہا، "اثبت یا احد، احد اپݨی جا تے کھڑ، تیݙے اتے نبی کھڑے تھیا، تیݙے اتے صدیق کھڑے تھیا، تیݙے اتے ݙو شہید کھڑن تھئے، عمر تے حضرت عثمان۔" یعنی خبر تاں پہلے ہئی پئی وحی دے ذریعے، لیکن آپ نے انہاں دی شہادت دے ݙینہہ کوں تعظیم والا ݙینہہ نہیں بݨایا۔ اے جیڑھی محرم دی تعظیم ہے، پہلی بات تاں اے ذہن اچ ٻلہاؤ، ایندا کہیں دی شہادت نال، کہیں دی وفات نال، کہیں دی ولادت نال، کہیں دی پیدائش نال، ٻولو، کوئی تعلق نہیں۔ اے پہلی گزارش ہے۔ حرمت والا مہینہ ہے۔ ݙوجھی گزارش، اے حرمت والا مہینہ کݙݨ دا ہے؟ جݙݨ دی دنیا بݨی ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ ہݨ اڳلی بات تے ذرا غور کرائے۔ اے جیڑھا مہینہ ہے، ایندے اندر اتنی وݙی عظمت ہے۔ نبی کریم علیہ السلام دی حدیث، امام کائنات نے ایں مہینے کوں اللہ دا مہینہ آکھے۔ حالانکہ رمضان وی اللہ دا مہینہ ہے، ربیع الاول وی اللہ دا مہینہ ہے۔ جیویں حضرت ابراہیم علیہ السلام دے بارے ہے خلیل اللہ، اللہ دو نسبت۔ موسیٰ علیہ السلام دے بارے ہے کلیم اللہ۔ کیا خیال ہے؟ حضرت نبی کریم علیہ السلام دے بارے محمد الرسول اللہ، حضرت اسماعیل دے بارے ذبیح اللہ۔ صالح علیہ السلام دے دور وچ جیڑھی انہاں واسطے اونٹنی معجزہ بݨ کے آئی ہئی، اوکوں رب نے آکھے ناقۃ اللہ، اللہ دی اونٹنی۔ اے ٻہوں وݙا اعزاز ہے۔ صحابہ کرام کوں اللہ نے آکھے حزب اللہ، اے اللہ دی جماعت۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، رمضان دے بعد، رمضان دے بعد، رمضان دے بعد جݙاں وی روزے رکھے ونڄن، سوار دا روزہ، خمیس دا روزہ، ایام بیض دے روزے، کوئی روزہ اتنی فضیلت تے افضلیت دا مقابلہ نہیں کر سڳدا، جیڑھی فضیلت اور افضلیت اللہ دے مہینے محرم دے روزیاں وچ ہے۔ شہر اللہ، اے اللہ دا مہینہ ہے، ایکوں اعزاز حاصل ہے۔ محرم، اے اللہ دا مہینہ ہے، ایندی تعظیم کیتی ڳئی ہے۔ ہݨ ݙیکھو ذرا، 10 محرم، عاشورہ۔ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے ہجرت کر کے مدینہ منورہ آئے، آپ نے ݙٹھے یہودی 10 محرم کوں روزہ رکھی ودے ہن۔ آپ نے فرمایا، انہیں کنے پچھو، اے کیوں روزہ رکھی ودن؟ وجہ کیا ہے؟ تے صحابہ نے پتہ کیتے، نبی پاک کوں ݙسے نے۔ آپ علیہ السلام کوں صحابہ آہدن، اللہ دے نبی، یہودی آہدن، اساں 10 محرم دا روزہ ایں واسطے رکھی ودے ہیں، جݙاں اللہ نے موسیٰ علیہ السلام کوں فرعون کنے نجات ݙتی ہئی، تے فرعون کوں اللہ نے دریا وچ غرق کیتا، او ݙینہوار 10 محرم دا ہئی۔ اساں خوشی کریندے ہیں، اللہ نے ساݙے نبی کوں بچایا ہئی، فرعون کوں غرق کیتا ہئی۔ خوشی دے طور تے، شکرانے دے طور تے روزہ رکھی ودے ہیں۔ میرے نبی پاک نے فرمایا، صحابہ کرام، انہیں دا اتنا تعلق نہیں موسیٰ علیہ السلام نال جتنا ساݙا تعلق ہے، تے اساں وی 10 محرم دا روزہ رکھسوں۔ یعنی ایں ݙینہوار دی تعظیم حسین پاک دے شہید تھیوݨ کنے پہلے دی ہے۔ اساں وی روزہ رکھسوں۔ ٹھیک ہے بھئی، روزہ رکھائے 10 کوں، ٹھیک ہے جی۔ اللہ دے رسول، وقت گزردا رہ ڳئے، گزردا رہ ڳئے، اڳلا محرم آ ڳئے، 10 تاریخ آ ڳئی ہے۔ صحابہ سحری ٹائم روزے دا اہتمام پئے کریندے ہن۔ میرے نبی دی تعلیم آئی کہ افضل ترین روزے رمضان دے بعد محرم دے روزے ہن۔ صحابہ ایں موقع کوں کیوں چکاویں نا؟ نبی کریم علیہ السلام نے روزے دا اہتمام کیتے۔ 10 محرم آئی، مدینے پاک اچ میرے نبی سئیں روزہ رکھی ودے ہن، صحابہ وی روزہ رکھی ودے ہن تے یہودی وی روزہ رکھی ودے ہن۔ امام کائنات نے فرمائے، صحابہ، چنڳا نہیں پیا لڳدا، یہودی وی روزہ رکھی ودے ہن، اساں وی روزہ رکھی ودے ہیں، انہاں دی مخالفت کرݨی چاہیدی ہے۔ میرے نبی پاک کوں یہودیاں نال بڑی نفرت ہئی، آپ یہودیاں دی مخالفت کریندے ہن۔ ہر کم وچ میرے نبی مخالفت کریندے ہن۔ جیڑھا کم یہودی کرن ہا، آپ فرمیندے نے، اے نہ کیتا کرو۔ فرمائے نے، یہودی پاسے تے سیند کڈھدن، سر دے والیں دی مانگ پاسے تے کڈھدن، تساں پاسے تے نہ کڈھی کرو، سدھی کڈھی کرو۔ میرے نبی کریم علیہ السلام یہودیاں دی مخالفت کرویندے ہن۔ امام کائنات نے فرمائے، ݙاڑھی رکھو، مچھاں کٹو۔ یہودی مچھاں کائنا کٹیندے ہن تے ݙاڑھیاں چھوٹیاں کرویندے ہن۔ آپ نے فرمائے، ݙاڑھیاں معاف کر ݙتیاں کرو، مچھاں کٹ چھوڑیاں کرو۔ یہودیاں دی مخالفت۔ آپ نے فرمائے، او وی روزہ رکھی ودن تے اساں وی روزہ رکھی ودے ہیں، برابر کم تھیا ودے، سغراند رلی ودی ہے۔ امام کائنات نے فرمائے، اگر میں اڳلے محرم اچ زندہ رہیا تے نال 9 محرم دا وی روزہ رکھساں۔ تاکہ انہاں دا ہک تے ساݙے ݙو، مخالفت ہی تھی ویسی۔ نال کیڑھا رکھساں؟ 9 دا۔ تے ایویں ݙٹھے میرے نبی سئیں۔ تے آپ نے فرمایا، صحابہ کرام، اے مدینے دی گرمی ہے، گرمی اچ آہدے ہوسو بکھ تنگ کریسی، پیاس تنگ کریسی۔ آؤ تہاکوں خوشخبری سݨاواں۔ جی اللہ دے نبی۔ آپ نے فرمائے، جیڑھا بندہ میݙی تعلیم من کے 10 محرم دے روزے دا اہتمام کریسی، میں نبی سئیں فرمیندا، أن يكفر السنة الماضية۔ نبی کریم فرمائے، میں تعلیم ݙینا، جیڑھا سویر کے شام تک بکھا رہسی، اپݨے کم کار، اپݨی مصروفیات، اپݨی انجوائمنٹ، اپݨے مزے، اپݨا لطف، اپݨی چس، اپݨی سب شے چھوڑ ݙیسی، 10 محرم دا روزہ رکھی ودا ہوسی، حضرت موسیٰ علیہ السلام دی نجات دی خوشی منائی ودا ہوسی، میں آمنہ دے لال دی تعلیم منی ودا ہوسی، میں اوکوں آہداں، او ذہن اچ خوشخبری ٻلہاوے، اللہ پاک ایندے ہک کلے روزے دے بدلے وچ اللہ ایندے پچھلے سال دے سارے گناہ معاف کر ݙیسی۔ بڑی تعلیم ہے۔ ہݨ ذرا سمجھو، مسائل ڈھیر نکلدن لیکن کئی ناراض تھی پوسن۔ مسائل ٻہوں ہن۔ ہݨ 10 محرم کوں نیاز پکاوݨی، نذر پکاوݨی، دیگ پکاوݨی، پاݨی چلاوݨا، اے سراسر میݙے نبی دی روزے والی تعلیم دی مخالفت ہے یا نہیں؟ چٹ چڑھ کے مخالفت ہے یا نہیں؟ کیا خیال ہے؟ جیڑھے نبی دے امتی ہیں، میرا نبی فرمیندے روزہ رکھو، میں کہ نہیں، میں ہر سال 10 محرم کوں خرید کریساں۔ چٹ چڑھ کے مخالفت۔ میرے نبی سئیں فرمائے روزہ رکھو، میں کہ میں سبیل چلیساں۔ کیوں؟ آہدے حسین پاک دا پاݨی بند کر ݙتا ڳیا۔ چس تاں تاں ہے جیویں انہاں دا بند کر ݙتا ڳیا، ایں ݙینہوار میں اپݨا پاݨی بند کراں۔ چس تاں تاں ہے نا، اے ہے نا محبت۔ اے تاں کوئی محبت نہیں بھئی انہاں دا پاݨی بند آ تے میں رڄ رڄ پیوݨے، اے محبت تاں نہیں۔ انہاں دا بند کر ݙتا ڳیا تے میں وی اپݨا بند کراں، ایکوں چس آہدن نا۔ میں نہیں بند کیتا، میں سبیلاں چلائی رکھن۔ خیر، اے ویسے ضمنی ڳالھ ہے۔ 10 محرم دا روزہ ہے، ایں دفعہ لازمی رکھو۔ زندگی دا کوئی پتہ نہیں، زندگی دا کوئی پتہ نہیں۔ ڈسکہ سیالکوٹ the family دے 18 بندے سوات سیر تے ونڄن تے ساریاں دے جنازے آ ونڄن۔ کیا سوچ کے ڳئے ہوسن؟ اڄ دی خبر ہے، 18 دے 18 سیلاب دی زد وچ لڑھ ڳئے اور ہک ݙوجھے دے سامݨے لڑھدے رہ ڳئے۔ کیا منظر ہوسی جݙاں ماں دے سامݨے اوندا ٻال تے ٻال دے سامݨے اوندی ماں۔ عجیب کیفیت، بڑی عجیب جئی خبر ہے جئیں دل مار گھتن۔ لیکن ساݙے واسطے وی اطلاع ہے، خوشی غمی سب اللہ دے وس چ، کوئی پتہ کائنی۔ روزے دا اہتمام لازمی کرنا۔ کئی میرے دوست بھراویں کوں 10 محرم کوں چھٹی ہوندی ہے، بازار بند ہوندے، انہیں انجوائمنٹ کرݨی ہوندی ہے۔ سوچی ٻیٹھے ہوسو نا بھئی 10 محرم کوں انجوائمنٹ کرݨی۔ انہاں دی وی سراسر نبی پاک دی حدیث دی مخالفت ہے۔ ساری زندگی پئی ہے انجوائمنٹ دی، روزہ رکھو، روزہ رکھو، اے سی چلاؤ، سمو گھر، کوئی حرج نہیں، نمازاں پڑھو، تلاوت کرو۔ اے ہک ݙینہہ ہے اماں کوں ݙیو، اے ہک ݙینہہ اپݨے ابے دی خدمت کرو، موت آندی ہے۔ ادے ایزی ہوندے ہیں، کیا کروں؟ ہک ݙینہہ اپݨی بیوی کوں ݙیو، ٻالیں ٻچیں کوں ݙیو۔ دکان دا ݙینہہ مل ڳئے، چھٹی دا ݙینہہ مل ڳئے، کاروبار کے چھٹی ہے، اماں دے پیر دھو۔ ابے کوں آکھ، ابا جی تیݙے ظہر، عصر، مغرب دے وضو میں کرویساں۔ اماں جی کوں اپݨے ہتھ نال کھاݨے کھواؤ، چساں ݙیکھو۔ کشے نو؟ اساں انجوائمنٹ کریسوں سئیں محرم وچ۔ مخالفت کہیں دی؟ حدیث دی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اے اللہ دا مہینہ ہے۔ آپ نے، صحابہ آہدن، اساں کوں یاد نہیں اساں کہیں 10 محرم دا روزہ چکایا ہووے۔ جتی مرضی گرمی ہے، جتی مرضی گرمی۔ اتوار دا ݙینہہ بݨدے 10 محرم۔ روزے دا اہتمام کرو، نال 9 دا رکھو تاکہ یہودیاں دی مخالفت تھیوے تے بدلے اچ سال دے گناہ معاف تھیون۔ اونویں وی جیڑھیاں ساکوں بیماریاں ہن، روزہ ضروری ہے۔ معدے دا علاج روزہ ہے، ساݙی شوگر دا علاج روزہ ہے، ساݙے بی پی دا علاج روزہ ہے، ساݙی اے جیڑھی دل دی کیفیت ہے بیماری آلی، ایندا علاج روزہ ہے۔ روزہ علاج ہے اور عبادت وی ہے۔ اللہ وی راضی، گناہ وی معاف تے نبی دی تعلیم تے وی عمل۔ اے محرم دا مہینہ ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ تہاݙے پچھلے سال دے گناہ معاف کر ݙیسی۔ اے 10 محرم دے بارے صحیح بخاری دی حدیث ہے۔ میرے نبی کریم فرمائے، ھذا یوم صالح۔ اڄاں حضرت حسین پاک شہید کائنا ہوئے ہن، میرے نبی پہلے فرمیندے پئن، اے جیڑھا 10 محرم دا ݙینہہ ہے، آپ نے فرمایا، اے نیک ݙینہہ ہے، اے صالح ݙینہہ ہے۔ ہک ٻی حدیث آپ نے فرمایا، ھذا یوم نجی اللہ بنی اسرائیل من عدوہم۔ اے ایسا ݙینہہ ہے جیڑھے ݙینہہ اللہ نے بنی اسرائیل کوں انہاں دے دشمن کے نجات ݙتی ہئی۔ حدیث دے ٻئے الفاظ ہن، ھذا یوم عظیم، اے وݙا ݙینہہ ہے۔ ہک حدیث اچ آندے، جݙاں حضرت آدم علیہ السلام دی توبہ قبول تھئی ہئی، او وی 10 محرم دا ݙینہہ ہئی۔ تے جݙاں نوح علیہ السلام کوں اللہ نے نجات ݙتی ہئی، او وی 10 محرم دا ݙینہہ ہئی۔ حضرت موسیٰ علیہ السلام کوں، یعنی بڑا نیک ݙینہہ ہے، عظمت آلا ݙینہہ ہے۔ تے محرم دیاں ݙیہاڑاں وی عظمت جئین۔ اللہ پاک فرمیندے، انہاں دی عظمت کیا ہے؟ یا اللہ، کیا عظمت ہے؟ اللہ دے، منھا اربعۃ حرم، ذلک الدین القیم، فلا تظلموا فیہن انفسکم۔ اے حرمت ہے کہ تساں ظلم نہیں کرݨا، انہیں مہینے اچ گناہ نہیں کرݨے، انہیں مہینے اچ شرابیں دا اہتمام نہیں کرݨا، انہیں ݙیہاڑیں وچ انجوائمنٹ the اہتمام نہیں کرݨا، انہیں ݙیہاڑیں وچ اللہ دی بغاوت آلے کم نہیں کرݨے، انہیں ݙیہاڑیں وچ ماں باپ دی نافرمانی آلے کم نہیں کرݨے۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، يسألونك عن الشهر الحرام، اے میرے نبی، تہاݙے کے پچھدے ودے ہوندن، حرمت والے مہینے چ کیا کرݨا چاہیدا ہے؟ جواب ݙیو، قل قتال فیہ، قل قتال فیہ کبیر۔ تہاݙے کے پچھدے ودے ہوندن، لڑائی کر سکدے ہیں یا نہیں، بندے مار سکدے ہیں یا نہیں، قتل کر سکدے ہیں یا نہیں، حرمت والے مہینے چ لڑائیاں کر سکدے ہیں یا نہیں؟ اے میرے نبی، انہیں کوں ݙس ݙے، قل قتال فیہ کبیر، انہیں مہینے وچ لڑائی کرݨا کبیرہ گناہ ہے، لڑݨا نہیں، جھیڑے نہیں لاوݨے، غیبت نہیں کرݨی، چغلی نہیں پاوݨی، الزام نہیں لاوݨا، کیس نہیں کرݨے، پرچے نہیں کرݨے، متھا خوری نہیں کرݨی، بحث نہیں کرݨی، ناراضگیاں نہیں کرݨیاں۔ حرمت آلیاں ݙیہاڑاں آون تے باز آ ونڄݨے، حرمت آلیاں ݙیہاڑاں آون تے شیطانی کماں کے باز آ ونڄݨے۔ ظلم نہیں کرݨا، کہیں قسم دا وی ظلم نہیں کرݨا۔ ساݙی حالت ہے، سب توں وݙا ظلم ہے، جیڑھے ویلے حرمت والا مہینہ آوے، محرم والا مہینہ آوے، عظمت والا مہینہ آوے، تعظیم والا مہینہ آوے، اللہ دے ظلم نہیں کرݨا، اللہ دے گناہ نہیں کرݨا، اللہ دے لڑائی نہیں کرݨی، اللہ دے چاٹ نہیں مارݨی۔ لیکن ساݙی حالت ہے، جیڑھے ویلے محرم دا مہینہ آوے، اساں آپ کوں مارݨ شروع کر ݙیندے ہیں۔ اللہ دے نہیں مارݨا۔ قل قتال فیہ کبیر، کبیرہ گناہ ہے مارݨا، ٻئے کوں مارݨا، تے آپ کوں مارݨا تاں زیادہ گناہ ہے۔ آپ کوں مارݨا، ماتم کرݨا، کٹݨا۔ ٹھیک ہے نا جی؟ تے کئی میرے بھرا سادہ قسم دے لوگ، او آہدن انجوائمنٹ ہے، ونڄ کے ݙیہدن۔ زنجیر مارݨے، چاٹاں مارݨیاں، تے چھریاں مارݨا، تے اپݨے آپ کوں زخمی کر ݙیوݨا۔ اللہ کوں پتہ ہئی ایویں تھیندا رہسی۔ اللہ نے ہیں واسطے فرمائے، فلا تظلموا فیہن انفسکم۔ بندے بݨو، انہیں حرمت والے مہینے چ ظلم نہ کرو، ماتم نہیں کرݨا، آہ و فغاں نہیں کرݨا، دھاڑ پھٹکار نہیں کرݨا۔ عام بندہ مر ونڄے، مرݨ والے بندے تے، نارمل موت مرݨ والے بندے تے آہ و فغاں کرݨ منع ہے، تے جیڑھا شہید ہو ونڄے او تے مر وی کائنی ڳیا۔ شہید ویسے زندہ ہوندے، شہیدیں دا تے ماتم نہیں کریندا ہوندا۔ شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ شہید کوں مردہ نہیں آکھݨا۔ لا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات۔ اللہ دے جیڑھا میݙے رستے چ کٹ ونڄے، ماتم تے دور دی بات ہے، ماتم تے اوندا وی نہیں کریندا ہوندا جیڑھا عام موت مر ونڄے، جیڑھا تیݙے کھٹڑے تے مر ڳئے، تیݙے گھر وچ مر ڳئے، اوندی مرݨ تے وی توں بے صبری نہ کیتی کر۔ تے جیڑھا شہید ہو ونڄے، شہیدیں دا ماتم نہیں کریندا۔ جیویں حضرت سیدہ، حضرت سیدہ صفیہ، حضرت حمزہ دی بھیݨ، میرے نبی پاک دی بوا تے پھوپھی، احد دا میدان ہے، اپݨے بھرا حضرت حمزہ دی لاش تے آئی کھڑی ہئی، تے آہدی کھڑی ہئی، میکوں اجازت ݙیو، میں اپݨے بھرا کوں ݙیکھݨا چاہندی ہاں۔ میرے نبی سئیں فرمائے، میری بوا کوں آکھو، میرے چاچے دا نک کٹ ݙتا ڳئے، کن کٹ ݙتے ڳئن، ہونٹ کٹ ݙتے ڳئن، چہرہ سلامت نہیں رہیا۔ توں عورت ذات ہیں، اپݨے بھرا دا چہرہ ݙیکھ کے برداشت نہ کریسیں، متاں واویلا کریں تے اللہ ناراض ہوویسی۔ حضرت صفیہ آہدی ہے، اوئے آوݨ آلیا، ونڄ میݙے بھتریجے کوں آکھ، یا تاں میں تیݙا کلمہ نہ پڑھاں، اگر کلمہ پڑھے می تے صبر کر کے ݙکھیساں، تاکہ دنیا کائنات دے عورتیں کوں پتہ لڳے، صفیہ اپݨے بھرا حمزہ دی شہادت تے پیریں کے جتی کائنا لہائی ہئی، صفیہ اپݨے بھرا دی شہادت تے سر دا بوچھݨ کائنا لہایا، صفیہ اپݨے بھرا دی شہادت تے اپݨے سینے کائنا کٹیاں، صفیہ اپݨے بھرا دی شہادت تیں ماتم کائنا کیتا ہئی۔ آ ڳئی ہے، ہتھ دی انڳل چاتی کھڑی ہے تے آہدی ہے، سوہݨیا، چہرہ ݙیکھݨ دی لوڑ نہیں، انڳل کے پتہ لڳ ڳئے میݙے ویر دی لاش ہے۔ ویر ہمیشہ پیارے ہوندے رہندن، ویریں دا بھیݨیں دے نال، بھیݨیں دا ویریں دے نال بڑا گہرا تعلق ہوندے۔ حضرت صفیہ آسماناں دو نظر کر کے آہدی ہے، پروردگارا، قیامت آلے ݙینہہ میں فخر کر کے آکھساں، میں اوں بھرا دی بھیݨ ہاں، جیڑھے بھرا نے اپݨے جسم دا ہر حصہ تیری رضا واسطے کٹوا ݙتا۔ اللہ آہدے ظلم نہیں کرݨا، اے ماتم ودا کریندے۔ اللہ آہدے مارݨا نہیں، اے اپݨی جان دا دشمن بݨیا ودے۔ اللہ آہدے حرمت والے مہینے چ کٹݨا نہیں، اے اپݨے آپ دا سینہ تباہ کیتی ودے۔ اللہ فرمیندے ظلم نہیں کرݨا، ہک تاں اے ظلم ہے اپݨے آپ دا ماتم کرݨا۔ امام کائنات نے فرمائے، جیڑھا اپݨے والیں چ مٹی پاوے، جیڑھا اپݨے گریبان پھاڑے، جیڑھا بے صبرا تھیا ودا ہووے تے آپ کے ٻاہروں تھیا ودا ہووے تے فل بے صبرا تھیا ودا ہووے، آہ و فغاں ودا کریندا ہووے، ایکوں آکھو تیݙا میں آمنہ دے لال دی امت دے نال کوئی تعلق نہیں، تیݙا میݙے نال کوئی تعلق نہیں۔ نہ میں حوض کوثر پلیساں، نہ تیݙی سفارش کریساں، نہ اللہ تیکوں اپݨے عرش دی چھاں ݙیسی، نہ اللہ تیݙے نال کلام کریسی۔ خبردار، خبردار، جیڑھا واویلا کرے، جیڑھے ماتم کرن، جیڑھے دھاڑ دھاڑ کرن، تے مرݨ دے اتے جیڑھے اپݨے گریبان پھاڑن، انہاں کوں آکھو تہاݙا ساݙے نال کوئی تعلق نہیں۔ امام کائنات نے فرمائے، صبر کیتا کرو، صبر دے پہاڑ بݨ ڳئے کرو۔ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ ظلم، پہلا ظلم ہے ماتم۔ ساݙے واسطے گھنٹہ کیا، 10 گھنٹے کرو، کوئی ٹینشن نہیں، لیکن قرآن آہدے زیادتی نہیں کرݨی، نہ کرو، ظلم نہ کرو بھائی۔ اڳلی ڳالھ، ݙوجھا ظلم، محرم حرمت والا مہینہ ہے، ݙوجھا ظلم، ایݙے ماتم کریندے کھڑے ہوسن۔ واقعہ حضرت حسین پاک دی شہادت دا چلدا پیا ہوسی۔ تے ہر ماتم تے ہر زنجیر زنی تے صحابہ کوں بھونکدے کھڑے ہوسن۔ اے وݙا ظلم ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، عام بندہ تہاݙے ویڑھے دا، عام بندہ تہاݙی وستی دا، تہاݙے علاقے دا مر ونڄے، مر ونڄݨ دے بعد او زندگی اچ جے جیݙا مرضی گناہگار ہووے، میرے نبی سئیں فرمائے، میری تعلیم ایہے کہ مردیاں کوں پوݨیا نہ کرو۔ لا تسبوا الاموات۔ جیڑھا مر ڳئے، مر ڳئے بس۔ اوندا گلہ نہیں کرݨا، اوکوں مندے نہیں کڈھݨا۔ مر ڳئے، اللہ آہدے ول میݙے ذمے معاملہ ہے۔ ہݨ میݙی عدالت اچ آ ڳئے، میݙی عدالت تے ہتھ پاوݨ دی تہاکوں کئیں جرات ݙتی ہے؟ میں ڄاݨاں میں معاف کر ݙیواں، میں ڄاݨاں میں حساب کراں۔ تساں کون ہو جیڑھے تبصرے ودے کریندے ہو؟ عام بندہ مر ڳئے، شرابی مر ڳئے، جواری مر ڳئے، زانی مر ڳئے، بے نماز مر ڳئے، مشرک مر ڳئے۔ اللہ دے نبی فرمائے ایندی قبر کوں برا بھلا نہ آکھائے۔ اے ڄاݨے تے میں ڄاݨاں۔ صحابہ کوں کیوں ودے الیندے ہو؟ صحابہ عظمت والے ہن، صحابہ شان والے ہن، صحابہ نبی دے وفادار ہن۔ حضرت ابوبکر سئیں تے عمر سئیں دا شہادت حسین نال تعلق وی نہیں۔ کیوں بھونکدے ہو ابوبکر کوں؟ کیوں بھونکدے ہو حضرت عمر کوں؟ امام کائنات نے فرمائے، جیڑھا بندہ عام مسلمان بندے کوں مندا کڈھے، اے گناہ ہے۔ قیامت والے ݙینہہ اللہ ایں کنے پچھسی جو مسلمان کوں ڳالھیں کیوں ݙیندا ہاویں؟ بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ سورۃ الحجرات وچ، جیڑھا بندہ کہیں کوں مندا کڈھے تے توبہ نہ کرے تے مر ونڄے، اللہ ایکوں ظالم بݨا ݙیسی۔ تاں عام بندے کوں مندا کڈھݨا گناہ ہے، تے اوں ہستی کوں مندا کڈھݨا جیندے ناں توں ایمان دی ابتدا تھیندی ہے، اوں ہستی کوں برا لاوݨا، جیندے ایمان نال آسماناں تے وی جشن منایا ڳئے، اوں ہستی کوں برا لاوݨا، جیڑھی ہستی کوں نبی سئیں فرمائے، عثمان، 40 دھیریں اللہ ݙیوے ہا، ہک تیکوں ݙیواں مر ونڄے ہا، ٻی وی تیکوں ݙیواں او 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 مر ونڄے ہا۔ عثمان، ایں دھرتی دے اتے تیݙے ورگا داماد اللہ نے بݨایا ہی نہیں۔ اے جیݙا وݙا تیݙے وچ حیا ہے، میݙا دل آہدے اللہ 40 دھیریں ݙیوے ہا، میں یکے بعد دیگرے تیݙے نکاح اچ ݙیواں۔ انہاں کوں برا نہیں الاوݨا۔ صحابہ کوں کجھ نہ آکھیا کر، محرم اچ ظلم نہیں کرݨا۔ صحابہ کوں وی کجھ نہیں آکھݨا، محرم اچ ظلم نہیں کرݨا، ماتم وی نہیں کرݨے۔ ذرا اڳلے لفظیں تے غور کر۔ امام کائنات نے فرمائے، تہاݙے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر خرچ کرے، صحابہ ہک مٹھ جو دی خرچ کر چکے ہوون ہا، تہاݙا احد پہاڑ وی خرچ کرݨا، صحابہ دی ہک مٹھ جو دے خرچ کرݨ دا مقابلہ نہیں کر سڳدے۔ تریجھا ظلم تے بات ختم۔ اللہ دے ظلم نہ کرو۔ پہلا ظلم ماتم، ماتم کرݨا وی ظلم تے ماتم ݙیکھݨا وی ظلم تے انجوائمنٹ کرݨا وی ظلم۔ مرثیے لا چھوڑݨے دکانیں تے، رکشیں تے، گاݙیاں تے، ظلم ہے۔ تہاکوں پتہ نہیں ہوندا ماتم دی تھاپ تے او میرے نبی دے شاگردیں کوں، جنہاں نے میرے نبی دی تعلیم کوں محفوظ کیتے، انہاں کوں برا بھلا الیندے پئے ہوندے۔ ظلم نہیں کرݨا، اللہ دے ظلم نہیں کرݨا۔ مرثیے لاوݨے۔ آہدے محرم ہے بابا، احترام دا مہینہ ہے، نکاح نہیں کرݨا، شادی نہیں کرݨی۔ حالانکہ 8 محرم کوں او آپ مہندی کڈھی ودے ہوندن، مہندی۔ 8 محرم دی رات کیا کڈھدن او؟ مہندی۔ پچھو کیوں؟ آہدن بی بی سکینہ تے قاسم دی شادی تھئی۔ انہاں دی شادی تھئی ہے، تیکوں نہیں نیڑے ونڄݨ دا۔ آہدے پاکیں دا احترام کر، شادیاں نہ کر۔ پاکیں دا احترام کھٹڑے پٹھے کر سٹ۔ پاکیں دا احترام ہے پیریں کے جتیاں لہا سٹ۔ اے احترام نہیں۔ احترام اے ہے کہ پاکیں دی تعلیم من، احترام اے ہے کہ پاکیں دی عظمت دا جھنڈا بلند کر۔ اے احترام ہے۔ صحابہ سارے پاک، میرے نبی دے گھرانے والے وی، اہل بیت وی سارے پاک۔ انہاں دا آپس وچ بڑا رشتہ۔ جیڑھا اہل بیت کوں برا الاوے، او وی مسلمان نہیں۔ تے اساں ڈنکے دی چوٹ آہدے ہیں، جیڑھا صحابہ کوں بھونکے، او وی مسلمان نہیں۔ جیویں اہل بیت دا دشمن دا اسلام نال کوئی تعلق نہیں، ایویں صحابہ دے دشمن دا وی اسلام نال۔ بولو، میرے نبی سئیں فرمائے نا، جیندی زبان کے، جیندے ہتھ کے ٻیا مسلمان محفوظ نہ ہووے، تے اے مسلمان، بولو، تے انہاں دی زبان کے محرم اچ صحابہ محفوظ نہیں، تے اے مسلمان کیویں؟ مسلمان تے تاں ہووے بندہ جیندی زبان کے ٻیا مسلمان محفوظ ہووے۔ اے ظلم ہے، ماتم کرݨا ظلم ہے، تے صحابہ کوں برا الاوݨا ظلم ہے۔ ایندے اتے وقت اللہ نے ݙتا تے صحابہ دی عظمت تے تہاکوں کہیں ٻئے ویلے۔ تریجھا ظلم پتہ ہے کیا ہے؟ نذر اللہ نیاز حسین۔ مارکا کئی شودے گھروں نیت کر ڄلدن، شہر ویندے پئے تے پاݨی پیسوں رڄ کے۔ کوئی حرج نہیں، پاݨی دا کوئی قصور نہیں، چینی دا، روح افزے دا کوئی قصور نہیں۔ اصل ڳالھ ہے نیت دی سا۔ جیڑھی ٻکری بغیر ذبح تھیوݨ دے مر ونڄے، اوندا گوشت کھوسو؟ کیوں بھئی، ہے تے ٻکری۔ کیونکہ طریقہ کار او نہیں جیڑھا دین ݙسائے۔ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی تہاکوں؟ پاݨی ٹھیک ہے، پاݨی دا کوئی قصور نہیں، لیکن پاݨی پاوݨ والے، پلاوݨ والے جیڑھی نیت تے پاݨی پلیندے کھڑن، انہاں دی نیت درست، انہاں دی نیت وی درست نہیں تے طریقہ وی درست۔ بولو بھائی، انہاں دی دیگ، انہاں دی خیرات دا طریقہ درست نہیں۔ نذر اللہ نیاز حسین، اہل حدیث دی دعوت ہے تے تہاکوں اپیل ہے، گزارش ہے، نذر وی اللہ دی تے نیاز وی، بولو، نذر وی اللہ دی تے نیاز وی کہیں دے ناں دی؟ اللہ دے ناں دی۔ قرآن گواہی ݙیندے، حضرت عمران دی گھر والی نذر منی ہئی، کیندے ناں دی؟ ٻولو۔ قرآن گواہی ݙیندے کہ حضرت عمران دی گھر والی نے نذر منی اللہ دے ناں دی۔ اور میرے نبی سئیں فرمائے، جیڑھا غیر اللہ دے ناں دی کوئی شے منے تے ذبح کرے، اوندے اتے اللہ دی لعنت۔ ہک صحابی آئے، آہدے، اللہ دے رسول، میں فلانی جا تے نذر منی ہے، پوری کرنی ہے، کراں نہ کراں؟ آپ نے فرمایا، اتھاں کوئی قبر تاں نہیں؟ نہیں، قبر نہیں۔ آپ نے فرمایا، کوئی میلہ تاں نہیں لڳدا؟ نہیں سئیں، میلہ وی نہیں لڳدا۔ آپ نے فرمایا، اوف بنذرک، ونڄ اپݨی نذر پوری کر، کوئی مسئلہ نہیں۔ یعنی عرس وی نہیں، قبر وی نہیں، ول پوری کر۔ یعنی نذر کیندے ناں دی؟ اللہ دے ناں دی۔ صحابہ جݙاں ہی نذر منیندے ہن، اللہ دے ناں، نذر منݨ وچ کوئی حرج نہیں، جائز ہے۔ لیکن نذر اللہ تے نیاز، ٻولو، نیاز وی کیندے ناں دی؟ اللہ دے، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ ہر شے کیندے واسطے؟ التحیات پڑھدے رہندے ہو، کیا مطلب ہے؟ التحیات والصلوات للہ والطیبات للہ۔ قولی عبادتاں، بدنی عبادتاں، مالی عبادتاں، ساریاں کیندے ناں تے؟ ٻولو بھئی۔ نذر نیاز ساری دی ساری اگر منݨی وی ہے، پاݨی دا ہک گھٹ وی پیسو اگر نیاز حسین دا، تے اے ناجائز ہے، حرام ہے۔ اللہ تہاݙے کے قیامت نہیں سوال کریسی۔ یاد رکھائے، گھر بݨا کے پیوو چا، کیا حرج ہے؟ پاݨی اچ تاں کوئی اعتراض نہیں، کوئی حرج نہیں۔ جیڑھے بھرا چلیندن سادہ قسم دے لوگ، انہاں کے وی گزارش ہے، نہیں کرݨا۔ شریعت دی دھڄ نہیں اڑاوݨی۔ صحابہ کرام کوں کجھ نہیں آکھݨا، غیر دے ناں دیاں نذراں نہیں۔ حضرت حسین پاک نے خود میدان کربلا اچ اپݨا سر کٹوایا، کیندے ناں تے؟ ٻولو یار، کیندے ناں تے؟ اللہ دے ناں تے کٹایا۔ تے اساں انہاں دا ناں گھن کے غیر دے ناں تے سبیلاں تے پاݨی، نہ میرا بھرا، نہ میرا بھرا، بائیکاٹ کر انہیں دا، انہیں دا بائیکاٹ کر اور لڳا ڳیا کر۔ تریہہ تے پیاس کے بے شک بندہ نڈھال تھی ونڄے، لیکن اوں چیز دے قریب نہیں ونڄݨا جیڑھی چیز دا تعلق غیر اللہ نال ہے۔ قرآن دی آیت سݨاواں تہاکوں؟ تھک تاں نہیں وے؟ ہݨ جیڑھی آیت ہے نا، ایندا ترجمہ اوہو ہی پچیسی جیڑھا حوصلے والا ہوسی۔ پڑھ چھوڑاں، کہیں ٻئے ویلے پڑھاں؟ ڈھیر گرمی تے نہیں لڳی ٻیٹھی؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، میں پڑھݨ لڳا، ذرا ادھر لکھا ہے۔ اللہ تعالیٰ نے فرمائے، انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ سورۃ البقرہ، آیت نمبر 173۔ ہݨ ترجمہ سݨو چا، میں ڳالھ مکاواں۔ مہربانی ہوسی تہاݙی۔ میرے ݙیکھو۔ انما حرم، بے شک حرام کر ݙتے، علیکم، تہاݙے اتے، اللہ نے تہاݙے اتے حرام کر ݙتے، المیتۃ، مردار، جیڑھا اپݨی موت آپ مرے۔ او کیا ہے؟ او تساں پہلے ݙسی ٻیٹھے ہو، ٻکری نہ کھاؤسو۔ جیڑھی ٻکری آپے مرے، او کیا ہے؟ مردار۔ کیا ہے؟ تے او مردار کیا ہے؟ ٻولو۔ اللہ دے تہاݙے اتے مردار حرام ہے۔ میرو لکھیا ذرا، میرو، تھوڑا جیہا، میرو۔ مردار، اے سٹیج ہے مردار دا، اے میرے ہتھ تہاݙی کھائے، اے سٹیج ہے۔ اللہ دے مردار کے وی زیادہ، مردار کے وی زیادہ، والدم، خون حرام ہے، خون نہیں پیوݨا، ٹھیک ہے، خون استعمال نہیں کرݨا، مردار وی حرام ہے۔ تے جیڑھا حلال جانور دا خون نکلے، اے وی، اے پہلا درجہ، اے وی مردار حرام ہے۔ مردار کے زیادہ خون حرام ہے، تے خون کے وی وݙا تے ٹرپل حرام۔ اللہ دے ولحم الخنزیر، سور دا گوشت وی حرام ہے۔ خنزیر جیڑھا ہے، خنزیر جیڑھا ہے، ایندا گوشت وی حرام ہے۔ اللہ دے پہلے نمبر تے مردار حرام، مردار کے زیادہ خون حرام، خون کے زیادہ اے جیڑھا خنزیر دا گوشت ہے، اے ٹرپل حرام ہے۔ اللہ دے مردار کے وی زیادہ، خون کے وی زیادہ، خنزیر دے گوشت کے وی زیادہ۔ چوتھے نمبر تے جیڑھی شے ڈبل، ٹرپل تے چپل حرام ہے، او کیڑھی ہے؟ اللہ دے وما أهل به لغير الله، جیڑھی حلال شے غیر دے ناں تے ݙتی ونڄے۔ سور دا گوشت اتنا حرام نہیں، جیڑھی غیر دے ناں دی نیاز حرام ہے۔ اے مردار اے جیڑھا حرام نہیں، جیڑھا غیر دے ناں دیاں نذراں حرام ہن۔ اے خون اے جیڑھا حرام نہیں، جیڑھی غیر اللہ دی نیاز حرام ہے۔ اے سبیلاں حرام ہن، خنزیر تے سور دے گوشت کے زیادہ حرام ہن۔ اے نیاز حسین حرام ہے۔ ساݙا عقیدہ ہے، ساݙے نبی دی تعلیم ہے، نیاز وی اللہ دے ناں دیاں، تے نذراں وی اللہ دے ناں دیاں، تے منت وی اللہ دے ناں دی، تے منوتی وی اللہ دے ناں دی۔ نذر نیازاں تے منت منوتی حق بݨدا رحمان دا ہے، جیڑھا منتاں منے غیراں دیاں، اے بندہ شیطان دا ہے۔ إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم۔ پروگرام دی پہلی گزارش، محرم حرمت والا مہینہ ہے۔ ݙوجھی گزارش، اے 12 مہینے دا پہلا مہینہ ہے۔ تریجھی گزارش، اے اڄ حرمت والا نہیں، جݙاں دی دنیا بݨی ہے حرمت والا ہے۔ چوتھی گزارش، حرمت اے ہے کہ ایندے وچ ظلم نہیں کرݨا۔ تے پنجویں گزارش، ماتم کرݨا ظلم ہے، اللہ نے منع کیتے، لہذا اے ظلم نہیں کرݨا۔ چھیویں گزارش، صحابہ کرام کوں برا الاوݨا ظلم ہے، لہذا برا نہیں الاوݨا، انہاں دی بڑی تعظیم آئی۔ تے آخری گزارش، غیر دے ناں دی نذر و نیاز وی ظلم ہے، اے وی، ٻولو، اے وی نہیں کرݨا۔ اللہ توں دعا ہے عمل دی توفیق بخشے۔ وما علينا إلا البلاغ المبين۔ او ہݨ یاد کائنی، کہیں ٻئے ویلے انشاءاللہ۔ بہت شکریہ۔ يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. یا اللہ، اے ساݙے سوہݨے رب، خیر دی رحمت دی بارش عطا فرما۔ اے سوہݨے رب کریم، تیکوں تیݙے 99 صفاتی نامیں دا واسطہ پروردگار، ساݙے اتے رحمت دا مینہ پا ݙے۔ اے اللہ، ساݙے گناہ معاف فرما۔ اے اللہ، بیماریں کوں شفا عطا فرما، بے روزگاریں دے روزی روٹی اچ برکت عطا فرما۔ یا اللہ، اساں شرمندہ ہیں، اللہ، اساں گناہگار ہیں، لیکن تیݙی رحمت دے طلبگار ہیں۔ ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ، صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرما۔ شرک کے بچا، بدعت کے بچا، نذریں غیر دے نذریں نیازیں کے بچا۔ اے اللہ، ساکوں محرم دی حرمت والے مہینے دی عزت تعظیم دی توفیق عطا فرما۔ یا اللہ، جیڑھے ناجائز قید اچ ہن، رہائیاں فرما۔ یا اللہ، جیڑھے مظلوم ہن، انہاں دی مدد فرما۔ اللہ، مظلوماں دی مدد فرما۔ جتھاں جتھاں مظلوم آباد ہن، اللہ، انہاں دی مدد فرما۔ یا اللہ، جیڑھے محتاج ہن، بے بس ہن، انہاں دی مدد فرما۔ اے اللہ، جیڑھے سوات دے حادثے اچ فیملی دے افراد ایں دنیا توں لڳے ڳئے، اللہ، انہاں دے لواحقین لواحقین کوں صبر جمیل عطا فرما۔ اے اللہ، انہاں دی آخرت سوہݨی بݨا۔ موت وی تیݙے ہتھ اچ ہے۔ اللہ، ساݙی دعا ہے، ساکوں جݙاں موت ݙیویں، ایمان دی حالت اچ موت نصیب فرما۔ اے اللہ، قرآن پڑھدے موت ݙیویں۔ اے اللہ، شرمندگی کے بچا، رسوائی کے بچا۔ اے اللہ، نمازاں قبول فرما۔ اے اللہ، جنہاں دے ماں باپ جیندے ہن، انہاں کوں صحت والی لمبی زندگی نصیب فرما۔ جنہاں دے ماں باپ ٹر ڳئے، اللہ، انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ، یا اللہ، جتنے اسلام دے شہداء گزرین، سب دے درجات بلند فرما۔ اے اللہ، ساکوں وی دین اسلام دے اتے شہادت دی موت نصیب فرما۔ اے اللہ، ساݙا ٻہݨا سݨنا قبول فرما، مساجد مدارس آباد فرما، جو بیمار ہن شفا عطا فرما۔ یا اللہ، دعا قبول فرما۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ۔ یا اللہ، ملک پاکستان دی خیر فرما۔ یا اللہ، اسلامی ملک پاکستان کوں فتنے کے محفوظ فرما، افواج پاکستان دی حفاظت فرما، فلسطینی مظلوماں دی مدد فرما، کشمیری مظلوماں دی مدد فرما۔ اے اللہ، اسلام دا بول بالا فرما، اسلام دے دشمناں کوں نیست و نابود فرما۔ اے اللہ، اتفاق نصیب فرما، اتحاد نصیب فرما، گناہیں کے بچا، شیطان دے چنگل کے بچا، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ یا اللہ، جیڑھے بے اولاد ہن، نرینہ اولاد عطا فرما۔ جیڑھے کاروبار کریندن، اللہ، انہاں دے کاروبار اچ برکتاں عطا فرما۔ ݙکھیں کے بچا، شرارتیں کے بچا، جھیڑے جھڳڑیں کے بچا، حسد غیبت چغلی کے بچا۔ صلی اللہ تعالیٰ علیٰ خیر خلقہ محمد وعلیٰ آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میں پہلے وی اعلان کر چکاں، ہر انگریزی مہینے دا تریجھا جمعہ تے چوتھا جمعہ، ݙوہیں جمعے کٹھے میں انشاءاللہ مرکز ابراہیم گارڈن ٹاؤن پڑھیندا رہنا۔ سارے احباب نوٹ وی کرو، تشریف وی گھن آئے کرو، انشاءاللہ بڑا فائدہ تھیسی۔ ہر مہینے دا اشتہار آوے یا نہ آوے، ہر انگریزی مہینے دا تریجھا جمعہ تے ہر انگریزی مہینے دا چوتھا، صاف ستھرا ماحول، صفائی مسجد دی اعلیٰ، اور نال پارکنگ دا انتظام اعلیٰ، اور نال ٹھنڈے اور مٹھے پاݨی دا انتظام، ہوادار مسجد۔ سارے احباب کوں گزارش ہے، لازمی تشریف گھن آئے کرو۔ جزاکم اللہ خیرا، بارک اللہ فیک۔